واصلت مولودية وهران إهدار نقاط مع بداية المنافسة، بحيث لم يجني زملاء القائد بوعزة إلا نقطتين من أصل 9 نقاط. وجاء تعثر اليوم أمام مولودية بجاية ليؤكد بأن الفريق بحاجة لعمل كبير على مستوى القاطرة الأمامية، فلا ناجي ولا بوعزة ولا تومي تمكنوا من إيجاد الطريق إلى مرمى بن شريف، رغم أن المنافس أكمل اللقاء ب10 لاعبين منذ الدقيقة 37 من توقيت المقابلة. فلا ورقة البدلاء ولا دعم الأنصار مكن أبناء الباهية من معانقة شباك حارس يما غوريا. ينتهي اللقاء بتعادل سلبي بطعم الهزيمة لأبناء الحمري، وعليه فعلى الطاقم الفني إيجاد وإعادة النظر في طريقة اللعب وتوظيف اللاعبين والبحث عن حل إشكالية الفعالية أمام المرمى. Et on était tout près du hold-up, on était tout près du hold-up idéal sur la balle entre Touré et Camara, ou si la balle donnée par Touré est un petit peu plus dans la course de Camara, un peu plus sur le côté, c'est tête à tête gardien et on peut être dans le hold-up parfait parce que c'est très difficile quand on attaque de rester concentré pendant 60 minutes. C'est-à-dire qu'ils ont eu le ballon pendant 60 minutes, mais ça se termine toujours devant le but. Et si vous avez de la densité devant le but pour repousser les ballons, si ensuite vous avez de quoi remonter au moins sur 20 mètres pour ne pas resubir encore, si vous contrôlez à peu près les centres et que les centres partent de l'aile, c'est moins gênant. Vous avez un gardien qui peut sortir, vous avez des défenseurs qui jouent de la tête. C'est pas si compliqué que cela de jouer à 10 à l'extérieur. À la maison, c'est un peu différent parce que vous avez votre public qui attend, le public attend quand même que vous jouiez pour la gagne. Et ça vous met une pression. On s'est mis une pression tout seul la semaine dernière contre la JSK chez nous. On avait gagné à l'extérieur et on a joué pour gagner. Et là, c'est très pénible. Le niveau du foot algérien fait que c'est très pénible de gagner. Je sais pas ce que vous, enfin, je me doute des questions que vous lui avez posées à Badou, mais c'est difficile de gagner chez soi parce que Quand on n'a pas encore toute la maîtrise. C'est-à-dire qu'ils ont un effectif intéressant, mais on joue qu'à 11. Donc il y en a 20 qui sont intéressants. Mais quand vous les mettez sur le terrain, c'est 11. Et après, il faut que les 11 ils jouent ensemble. Et qu'il y ait certains automatismes. Moi, j'aimerais bien avoir un Mansouri, avoir quelques autres qui sont là-dedans. Bon, Bouazza, bon, on l'a eu, je l'ai eu avant qu'il ne passe au CRB derrière nous. Bon, Feham, ça reste un joueur de talent, brillant. Bon, c'est vrai que par moment, il est en permanence à la donne du ballon et il finit par avoir un peu de déchets dans la dernière passe. Mais sur des coups francs, on s'est arrangé pour ne pas faire trop de coups francs parce qu'on savait qu'il était très doué dans cet exercice-là. Donc on s'est arrangé pour ne pas faire trop de coups francs d'axe et on a essayé d'en tenir compte. مالك manager العام تاع الموب، اليوم راكم في وهران، نتيجه جد ايجابيه، نقطه نظن بطعم الفوز. مالك، نظن الفريق الموب راه في الطريق الصح. لا، هذا صحيح، لان احنا كانت فيه تغييرات كبيره وانتدابات كثيره ولاعبين يعني على حسب الامكانيات تاع الفريق والاهداف المسطره في اول السنه. لازم الناس تعرف باللي الفريق هو في صدد يعني الاستقرار باش نكونوا في المرحله الثانيه ان شاء الله بارتياح. ولكن اليوم لعبنا ضد فريق قوي، نقولوها بكل صراحه، وب10 لاعبين هذا ما يسمح. كنا خايفين لان احنا كنا درنا طريقه عمل تحضير للمقابله هذا، كنا عارفين وداركين ان فيه ضغط عالي على فريق مولوديه وهران، حبينا نستغلوا يعني هذا الضعف هذايا، ولكن الحظ انا نظن على حسب رايي الخروج بلحسن لو تعود تشوف الصوره ممكن انا شفت في الفيديو يعني ما فيها حتى شيء، ولكن اللاعب بدبوده هو اللي كان ضرب في اللقطه الاولى. ولكن هذه في مجريات المقابله، ان شاء الله نكون ماني اني غلط في كلامي، وان شاء الله التحكيم هو كان في مجال يعني الترتيب وكان في المستوى بدون غض النظر على هذه. ولكن من الناحيه التقنيه نقولوا احنا ما كناش يعني فريق يعني من الناحيه التقنيه درنا الهجومات، ولكن حبينا نلعبوا بمضادات. ولكن ضعف الشوط الثاني، احنا عارفين ان لازم علينا نتيجه جد ايجابيه لان عندنا مقابله كبيره تنتظرنا، هي فريق شباب قسنطينه الجوله المقبله ان شاء الله. مالك، قلت لي ما لعبناش كره القدم اليوم، راها الناس تقول ماهيش علوم دقيقه، لكن انا ميشيل اليوم غلق اللعب وب10 لاعبين تمكن باش يحبس كل الهجمات، وهذا سلاح قوي وتمكن باش لا، شوف شوف، كل مدرب يلعب على خصائص اللاعبين الموجودين اللي عنده. اليوم تشوف الفريق فريق يعني من ناحيه التعداد فريق مولوديه وهران نقولوها بكل صراحه يعني افضل من الناحيه التقنيه، ولكن ما تنساش بلي احنا معدل السن هي 24 سنه في الفريق. يوم تشوف انت فريق من رديف، لاعب من رديف لعب كاحتياط ولعب اللي هو اولي، وكان في الجولات القادمه كان يلعب كاساسي. اليوم هذا شيء جد ايجابي، واليوم انا نقول لك انا راني عندي ثقه كبيره في هذا التعداد الموجود، يعني فريق يعني un état d'esprit qu'il faut respecter. نظن اليوم هذا هو الشيء اللي لازم نقولوه. حظ ان شاء الله hard luck لفريق مولوديه وهران، لان فريق هذا راح تكون عنده كلمه في الجولات المقبله ان شاء الله، اذا ما غير في بعض الاشياء يعني شكليه. مثلا؟ لا، هذا من خصائص الطاقم، ولكن انا يعني ما ملاحظ تقني يعني وشفت، وهذا هو الشيء المفيد. انا نقول لك اليوم احنا جد مسرورين بهذه النتيجه اللي راح بالك في الارض تجعل الثقه كذلك، يعني ça va nous يعني transcender pour le futur، وان شاء الله راح نكونوا في الجولات القادمه ان شاء الله نقول محبين وزكين بالقاعده الجماهيريه اللي لازم تدعمنا ولازم تثق فينا. هذا هو الشيء اللي راح يجعلنا باش نكونوا ان شاء الله في الجولات القادمه نكونوا مرتاحين وتكون ثقه ويكون لعب جماعي احسن وافضل من ما نشوفوه اليوم. احنا اللي نشهدوا به والشهاده لله، انا سي مالك، وين روح الفرق دائما تعمل ودائما فيه نتائج، وهذا شيء مليح للكره الجزائريه، ولازم نشجعوا من امثال مالك لانه كفاءه، وهذه شهاده نقولها لك من بوابه تاع قناه الباهيه بوهران. على كل حال انت مشكور وانا جد مسرور يعني بالكلام هذا اللطيف، ولكن انا نقول لك اليوم العمل الموجود هنا، قبل ما نكون في هذا المنصب انا كنت اشتغل كمدرب، يعني كنت اشتغلت في مولوديه الجزائر، اشتغلت في اتحاد العاصمه يعني ك manager عام، وكانت اتحاد العاصمه مدت لي الثقه ودعمتني في هذا المجال، واليوم انا نعمل بكل ارتياحيه، ولكن لازم نعرفوا كيفاش نسيروا الضغط والضغط العالي اللي يكون ايجابي ان شاء الله على الفرقه، وهذا هو اللي كنا فيه. ولكن ما تنساش بالعمل الكبير المقام به الطاقم الفني، على راسهم آلا ميشيل وحميسي وسي زبار وتيفور، نظن والاداره اللي راهي واقفه معنا ان شاء الله. راح نكونوا ونزيدوا في المتاعب نتاعنا وفي الاتقان، وان شاء الله راح نكونوا ان شاء الله في المرصاد، وان شاء الله نكونوا على حسن ظن الجماهير نتاعنا. وان شاء الله نقول لك انا بكل ارتياحيه، لان احنا فريق نقولوها بكل بساطة ما عندناش تعداد كبير، ولكن راح نعملوا ونشتغلوا الى الميركاتو باش نكون فيها يعني une évaluation pour essayer de conforter et compléter يعني les insuffisances، ونجعلوا الفريق هذا يكون في المستوى ان شاء الله فيما بعد ان شاء الله. شكرا سي مالك، بارك الله فيك. بدو زكي، نظن ثالث مقابله ليك مع المولوديه، لكن النتيجة لحد الان ما مشاتش. وين راه المشكل، خاصة امام فريق اليوم لعب منذ الدقيقة 37 ب 10 لاعبين؟ اولا غادي نجاوبك على الشطر الاخر ديال السؤال تاعك. شفنا عده مباريات فرق ب10 وانتصروا، ما انتصروا بواحد، انتصروا بجوج وبثلاثه. والفريق ملي كيلعب معك كيكون ناقص، فهو خصك تسجل عليه le plus vite possible باش يمكن لك تحلو وتضرب الضربة تاعك القضيه. الا بقات المباراة معكسه بحال الشكل ديال اليوم، فمن الا خرجتي بنقطة راه عندك الزهر. لان بالنسبة لي اليوم شفنا المباراة تلعبت في اتجاه واحد. فريق ديال الموب رغم اللي كان لعب ب 11 فهو ما خلقش ولا فرصه، ما شفناش الحارس ليتيم تختبر ولا نصف اختبار. ضيعنا فرص وفرص كثيرة سانحه التسجيل. تنظن كون تحلتنا المرمى في واحد الوقت كنا كندوي على حصة اخرى. لهذا بالنسبة لنا ف الحظ باقي عاطينا بالظهر، رغم الكره الجميلة اللي كنقدموا، رغم الفرص الكثيرة اللي كنخلقوها. لهذا بالنسبة لنا فهو العمل اللي كيخصو نقوموا به الان هو العمل psychologique، ماشي عمل تكتيكي، ماشي عمل تقني، باش اللاعبين يامنوا بالعمل اللي كنقوموا به، يامنوا بالقدرة تاعهم، باش ان شاء الله نخرجوا من هاد la sécheresse ديال التهديف في اسرع وقت. بدو، نظن فيه تغييرات اليوم في الجهة الخلفيه، القاطره الخلفيه، فيه تغييرات لبعض اللاعبين. نظن ما لقيتش، هل بدو زكي لحد الان ما لقاش التشكيلة المثالية تاع المولوديه، او راه يجرب في كل لاعبين ويعطيهم كل الحظ تاعهم، باش مع مرور الوقت ما كاش اللي يهضر وما كاش اللي يحتج على المكانة تاعه؟ Non، ما كنظنش ان المشكل اللي وقع لنا هو الاصابة ديال بوشار. من طبيعة الحال وفي غياب لاعب من قيمة بوشار، لان كنا كنتسناو واحد africain اللي غادي يكون في ذاك المكان. مع كامل الاسف ما تجلبش ذاك اللاعب نظرا لضيق الوقت، نظرا لامور ما فهمتهاش انا. اعتمدنا اليوم على الغربي اللي قام مباراه جميله، كذلك ابراهيم قام في الرواق الايسر، كان في المستوى. المشكل ماشي عندنا في الدفاع او التجريب، المشكل عندنا كيخص الفرص اللي كيتجاو، المحاولات اللي كيجيو. لان الا شفنا الفريق فهو كيخلق فرص، عنده la possession de balle، ملي كتضيع الكره كيسترجعها le plus vite possible. كون سجلنا اصابه او جوج كنا كندوي على مباراة اخرى. نجموا نطمنوا الانصار؟ من طبيعة الحال، لان الاهداف الانصار كيعرفوا المولوديه الموسم الفارط في ال10 المباريات الاولين راه كانوا parmi les premiers، ولكن في المباريات ال10 الاخرين راه كانوا كيقلبوا باش يهربوا من المنطقة الاخرى. لهذا بالنسبة لنا فهذه البدايه، الكره عاطينا بالظهر من ناحية النتائج. كي خصنا نامنوا بالعمل اللي كنقوموا به، نثقوا في ريوسنا ونشتغلوا على العامل ال psychologique، وان شاء الله يكون خير. حظ موفق استاذ، شكرا.